افغانستان و تاجکستان ءِ سیمسرانی سرا ڈرون ارش ءَ سئے چینی کشگ بوتگ۔ اے ڈرون ارش ءَ چینی باشندہانی کوش ءِ تصدیق تاجک حکام ءَ کتگ۔ درملکی ہال رسانکدر ادارہ ءِ ردا افغان ناشرکار تاجکستان ءِ سیمسرانی ہمراہی ءَ کوہی دمگاں ناشرکاری چست و ایر ءَ ہوار انت۔ پاکستان ءَ تاجکستان ءَ چینی شہریانی کوش ءِ مذمت کنان ءَ ناشرکاری ارش بزدلانہ فعل قرار داتگ۔ دفتر خارجہ افغان سرزمین ءَ چہ ناشرکارانی ارش انتہائی تشویشناک قرار دیان ءَ گوشتگ، افغان سرزمین ءَ ناشرکاری تیوگی عالمی برادری ءِ نیام ءَ تشویش ودی کنگ ءَ انت۔ حکومت بلوچستان و پاکستان انجینئرنگ کونسل ءِ نیام ءَ ورناہیں انجینئرز ءِ عالمی معیار ءِ پیشہ ورانہ تربیت ءِ واستہ مفاہمتی معاہدہ ءِ سرا دستخط کنگ بیتگ۔ چیف منسٹر سیکرٹریٹ ءَ بیوکیں دیوان ءَ ایڈیشنل چیف سیکرٹری ترقیات زاہد سلیم و چیئرمین پی ای سی وسیم نذیر ءَ ایم او یو ءِ سرا دستخط کتگ انت۔ جیکب آباد ءِ تحصیل گڑھی کھیرو ءَ سیاہکاری ءِ بہتام ملزم وتی لوگ بانک و ورنا جتگ کشتگ۔ پولیس ءِ ردا ملزم قادر بخش ءَ تھانہ میران پور ءِ دمگ ءَ تیرگواری کتگ و اللہ بخش نامی ورنائی جتگ۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ سروکی ءَ کمشنر و ڈپٹی کمشنر کانفرنس برجم دارگ بوتگ۔ کانفرنس ءَ جان سلامتی و وانگ و زانگ ءِ پڑ ءَ عارضی استاد و پیرامیڈیکل اسٹاف ءِ تعیناتی، وردنی چیزانی نہاد، پلاسٹک بیگ ءِ سرا بندش ءَ ہوار اہمیں انتظامی امور ءِ جائزہ زیرگ بیتگ۔ ڈائریکٹر جنرل ہیلتھ سندھ ءِ شنگ کتگیں رپورٹ ءِ ردا گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ ڈینگی ءِ 260 کیس رپورٹ بیتگ۔ سرکاری اسپتال ءَ 43 و پرائیویٹ اسپتال ءَ 34 نادراہ داخل بیتگ انت۔ ہانگ کانگ ءِ جہمنندی کمپلیکس ءَ آس لگگ ءِ سبب ءَ 94 مردم بیران۔ ہانگ کانگ ءِ گوریچانی دمگ ءَ آس لگگ ءِ ویل پیش اتکگ۔ آس مزنیں ماڑی ءَ لگتگ، گیشتریں بلاک آس ءِ زد ءَ اتکگ انت۔ ویل ءَ 94 مردم بیران، 250 بیگواہ۔ ماڑی ءَ سرچ آپریشن برجاہ انت۔ روکپتی کنارہ ءَ اسرائیلی فورسز ءَ دو فلسطینی شہید کتگ۔ عرب میڈیا ءِ ردا فلسطینی ٹی وی ءَ اے ندارگ پیش داشتگ انت۔ اسرائیلی فورسز ءَ مقبوضہ روکپتی کنارہ ءَ دو فلسطینی شہید بیتگ۔ اے ہما وہد ءَ شہید کنگ بیتگ انت۔